أهلا بكم في مدينة بروكسل عاصمة بلجيكا والاتحاد الأوروبي بمؤسساته العديدة. نحن اليوم في مدينة اللغتين الفرنسية والفلامنكية والمتاحف والقصور وتانتان وميلو والشوكولا والجراند بلاس، المعلم الأكثر فرادة في بروكسل والمدرج ضمن التراث العالمي لليونسكو. ومن قلب هذه المدينة الملوكية المكللة بخضار الحدائق والغابات وبالشمس التي استقبلتنا استثنائياً فحجبت رذاذ مطر يبللها غالباً على وقع صوت داليدا التي غنت Il pleut sur Bruxelles كتحية لأيقونة غناء الفرنسي البلجيكي جاك بريل. نلتقي اليوم وجوهاً عربية استقرت فيها ونجحت من خلالها. مع هذه الوجوه الرائدة نزور بروكسل ونرى سحرها وتأثيرها من خلال عيونها وإنجازاتها. وجوهنا في حلقة اليوم هي مديرة مؤسسة بوغوسيان ثقافية وفيلا أمبان لوما سلامي، المؤلف الموسيقي وعازف البيانو العالمي عبد الرحمن الباشا، سفيرة مملكة البحرين في بلجيكا والاتحاد الأوروبي الدكتور بهية الجشي، المخرج السينمائي جواد غالب، منظمة الحفلات كورين تراد، وطبيب التجميل مازن الجابري. جاهزون لاكتشاف بروكسل؟ هيا بنا. مرحبا، بونجور، bienvenue à la Fondation Bogossian, à la Villa Empin à Bruxelles. مشوارنا الأول ثقافي بامتياز، فبروكسل هي مدينة المتاحف والمؤسسات الثقافية والفنية والمباني الأثرية. وخير مجسد لهذه المميزات فيلا أمبان، الوجه الساحر للمدينة وإحدى أجمل الروائع المعمارية في العاصمة البلجيكية. تعود هذه الفيلا في الأصل إلى البارون لويس أمبان الذي بناها عام 1930 وامتدت على مساحة 2500 متر مربع. وبعدما قدمت كهدية للدولة البلجيكية وتحولت سفارة للاتحاد السوفيتي وصالت معارض وفنون تشكيلية ومركزاً لمحطة التلفزيون RTL، وصلت عام 2006 إلى الفنان السوري جان بوغوسيان في حالة يرثى لها. وبعد أعمال ترميم استمرت عامين نجحت مؤسسة بوغوسيان في تحويلها مركزاً للفن والحوار بين ثقافات الشرق والغرب. هيا بنا نلتقي مديرة المؤسسة وحفيدة عائلة بوغوسيان لوما سلامي. J'ai quitté le Liban, j'avais 2 ans. C'était en 1983, au moment de l'invasion israélienne dans le sud Liban. Nous sommes arrivés à Paris puisque mon père avait eu la possibilité de trouver un job au CNRS. J'ai été chez les Jésuites à Paris, une éducation assez rigoureuse. Ensuite, j'ai découvert l'art et là, ça a été vraiment un peu le début de ma vie, le moment de plaisir. Et donc, ça a été vraiment merveilleux. J'ai fait mes études aux Beaux-Arts et aux Arts Déco à Paris. ترى لوما سلامي أن العمل في إدارة هذا الصرح الثقافي الجمالي هو حلم بالنسبة إليها، ولكن حلمها لم يتحقق بفضل صلة الدم مع عائلة بوغوسيان السورية، بل بسبب صلتها الوثيقة بالفن الذي دعمته بالدراسة والعمل على مشاريع ضخمة ومتاحف عديدة مثل غوغنهايم ومتحف لوفر أبو ظبي. J'ai été vivre au Luxembourg pour travailler au musée d'art moderne là-bas. Ensuite, j'ai été à New York au Guggenheim Museum. Là, j'ai travaillé aussi sur les expositions. Après New York, j'ai travaillé pour le projet du Louvre à Abu Dhabi. C'était une expérience remarquable. Un projet de coopération culturelle bilatérale époustouflant. Ensuite, je suis venue à Paris à nouveau, donc c'était le retour parisien. Et là, j'ai travaillé pour l'Institut du monde arabe avec Jacques Lang. Je crois que l'ensemble de ces expériences, qu'elles aient eu lieu à New York, à Abu Dhabi, à Beyrouth, à Paris, au Luxembourg ou ailleurs, c'était toujours le même fil, donc l'intérêt pour l'art, l'art vivant, l'art contemporain, l'intérêt pour les artistes vivants, les rencontres en fait, les vrais moments de partage, et aussi un axe inévitable de l'idée de quelque chose d'universel, d'international, donc l'idée qu'on travaille aussi à ce rapprochement des cultures, que ce soit à l'Institut Monde Arabe ou ici, ou à Abu Dhabi. À la Fondation Bogossian, nous avons de nombreuses expositions, donc 2 grandes expositions par an et 4 petites. L'exposition qu'on a actuellement s'intitule Beyond Borders et elle parle évidemment des frontières. Il y a différentes œuvres d'artistes européens et d'origine arabe qui sont mises en vis-à-vis, en dialogue,
Vous avez notamment la pièce magnifique de Hrer Sarkissian. C'est une vidéo de la mer, c'est l'idée de l'horizon, du voyage, de cette traversée. Vous avez une variété de techniques, de supports, des sculptures, des vidéos, de la peinture, et l'occasion donc de réfléchir à qu'est-ce que c'est que la frontière. Il y a 50 fois plus de frontières ces 100 dernières années. On a démultiplié le nombre de frontières. La frontière est au cœur de tout, la frontière est au cœur de nous. C'est quelque chose qu'on porte très fort et qui nous intéresse beaucoup, donc on travaille là-dessus. الفن الذي ورثت جيناته من عائلة أمها السورية تغلب على السياسة التي تسري في عروق والدها وزير الثقافة السابق غسان سلامه وشقيقتها الإعلامية المنغمسة في شؤون السياسة في باريس ليا سلامه. Mon père et ma sœur sont évidemment tous les deux sur un terrain qui est politique, celui politique pour mon père et évidemment celui des médias et journalistique pour ma sœur. Et pour ma part, j'ai choisi la culture, mais je crois que ce sont des vases communicants et que finalement en famille, mon père m'a d'abord appris la littérature, ma mère m'a appris la musique. Enfin voilà, je m'intéresse infiniment à la politique et je lis les journaux tous les matins. Mais je n'ai pas choisi de travailler dans la politique, j'ai préféré au contraire le monde de l'art et de la culture. رغم دراستها الفن التشكيلي إلا أنها فضلت وضع ريشتها جانباً للاهتمام برسومات وأعمال فنانين آخرين. لماذا؟ Fois que j'avais fini mes études, je n'avais pas envie de rester dans la solitude de l'artiste, je n'avais pas envie de devenir artiste et j'ai eu vraiment envie plutôt de travailler avec des artistes, de travailler avec des gens et de travailler en équipe, donc de façon collective et j'ai énormément de plaisir à travailler sur des projets ou à les faire vivre en montant par exemple une exposition, travailler avec des artistes, mais ne pas être moi-même en tous les cas artiste. Bruxelles, Bruxelles ma belle. Bruxelles ma belle. هكذا تصف لوم المدينة التي سكنتها منذ 3 أعوام. Je suis arrivée ici il y a 3 ans à Bruxelles. Donc la caravane Serail s'est arrêtée. J'ai un fils de 6 ans et il est à l'école, on ne bouge plus. Ici je suis très heureuse. C'est une ville qui incarne vraiment l'Europe, donc on est à 1 heure de Paris, on est à 1 heure de Londres, on est à 1 heure d'Amsterdam, c'est le rêve. On peut vraiment changer de pays tous les jours. Et c'est une ambiance assez spécifique, donc vraiment une culture très sympathique, avec beaucoup d'humour, donc j'y suis infiniment sensible et beaucoup d'intelligence. من الفيلا الفخمة التي سكنها البارون إلى بيت يسكنه الباشا. بيت بسيط كصاحبه يتحول مملكة عابقة بكنوز الألحان بمجرد أن يلمس الساحر مفاتيح بيانو عمره 100 سنة وسنة. ضيفنا التالي هو عبد الرحمن الباشا، عازف البيانو العالمي الشهير رغم تواضعه الكبير وبساطته الأكبر، وابن عائلة فنية أباً عن أم عن أولاد. حقيقة القدر ولدني بعائلة فنية، عائلة بتحب الموسيقى بشكل خاص. والدي توفيق الباشا المؤلف المشهور، أمي المطربة وداد الصوت الرخيم الحلو، وعمي أمين الباشا الفنان الرسام. فالوضع بالعائلة مايل كتير للفن وللجمال. في عمر 6 سنوات عزف لحن أغنية أنت عمري، وفي عمر 20 فاز بالجائزة الأولى في مباراة الملكة إليزابيث في بروكسل، ليكون بذلك أول وآخر عربي يفوز بهذه الجائزة القيمة حتى اليوم. كان عمري 3 سنين وحبيت أعزف كمانجا. المشكلة إنه الكمانجا صعب الواحد يبلش فيها لوحده، خاصة كنت لوحدي بالبيت وما زبطت القصة، فتجهت بعدين للبيانو. كان بالوقت بهالزمن هيدا بعدها طالعة أغنية لأم كلثوم أنت عمري. اللي شفته قبل ما تشوف. كنت أسمع وحبيت أعزف على البيانو وأعمل حتى فارياسيون على البيانو. فسمعها والدي وكتير تأثر إنه صحيح الولد يمكن ما مشي بالكمانجا بس يمكن رح يمشي بالبيانو. فبلشت دراسة البيانو
كان عمري 8 سنين. سنة ورا سنة تقدمت بسرعة، وبعد هالوقت هيدا دخلت لمعهد باريس للموسيقى. دخلت بصف بيير سانكون اللي هو من أهم معلمين البيانو بفرنسا. درست عنده 3 سنين، ورابع سنة حبيت أقدم لمباراة الملكة إليزابيث ونجحت بالفائزة الأولى. هي تعد من أهم وأصعب المباريات للبيانو بالعالم. ورث حب الفن من عائلته، وأورث هذا الشغف لأولاده الخمسة. صار عندي 5 أولاد حالياً. بنتي إلين فنانة رسم وعاملة معارض. بنتي الثانية بهية بتعزف فيولونسيل تشيلو، وهلأ صارت كبيرة بتعلم وبتعزف كمان. عندي ابن كمان اسمه كميل، عازف بيانو مؤلف، مؤلف أكثر مني، يعني بيخصص وقت للتأليف مهم. وفي ابني قيس عم بيتعلم ثياتر المسرح يعني كممثل. وآخر بنت عندي نور عمرها 3 سنين ونص، هي من زواج تاني وبتحب الرسم وبتحب الفيولون كمان. يعشق عبد الرحمن شومن وباخ وبيتهوفن وشوبان، ويطعم موسيقاه الكلاسيكية بكثير من النفحات الشرقية. أما الأسلوب الرومانسي الذي يميزه فهو لن يعزف عنه أبداً، لأنه معجون بالعاطفة والمشاعر التي تحركه كموسيقي. الموسيقى الرومانسية بشعر حالي قريب منها، يمكن لأنه فيها عاطفة، ونحن الشرقيين معروف عنا عاطفيين. من أعمالي كمؤلف أنا في أكثر من 30 مقطوعة على البيانو، منهم بأسلوب رومانسي، كمان في منهم قريبين من الموسيقى الشرقية، في كمان مقطوعات عند روح أندلسي، وفي منهم كمان يعني بيشبهوا بعض أحيان أغاني لبنانية. من أعمالي كمان في 3 مقطوعات للأوركسترا. البيانو غرامه، فابن المطربة وداد التي اشتهرت بأغنية بتندم لم يندم على اختيار البيانو شريكاً للعمر. عندما يجلس أمامه يحاول ألا يشعر بالخوف، بل يفكر كم هو محظوظ لأنه سيقوم بما حلم به منذ كان طفلاً. أما أنتم فوحدكم ستندمون إذا لم تتذوقوا معنا الآن معزوفة رومانس التي ألفها ويقدمها لبرنامج وجوه المدينة. المخرج البلجيكي جيرار كوربيو الذي رشح لجائزة أوسكار أفضل فيلم أجنبي عن لو ماتر دو ميوزيك عام 1989 قدم فيلماً وثائقياً عن عبد الرحمن الباشا لأنه اعتبره استثنائياً. ترى هل يقدر الشرق موسيقى الباشا كما يقدرها الغرب؟ يمكن العالم العربي لو بيتعرف أكثر عن الموسيقى الكلاسيكية بيوصل تقديره إلي بنفس المستوى اللي واصلني من الغرب، ولكن يعني بقول لسوء الحظ العالم العربي بعده بعيد شوي عن الموسيقى الكلاسيكية، مع أنه في جمهور بيحب هالموسيقى. أنا بعتبر أنه الموسيقى الكلاسيكية اللي بعدها عم نعزفها اليوم لعمرها 200 سنة أو 100 سنة هي موسيقى ليست أوروبية فقط ولكن عالمية، عم تحكي عن الإنسان ككل. بلاد الشرقية، البلاد العربية هي من اللي غزت هالموسيقى الأوروبية عبر الموسيقى الأندلسية، فما ننسى أنه إلنا دور بهالموسيقى. أين تتوقعون أن يكون مكان عبد الرحمن المفضل في بروكسل؟ معكم حق، نحن الآن أمام كونسيرفاتوار بروكسل الملكي
حيث يدرس الباشا الموسيقى الكلاسيكية والمعاصرة والبيانو. هذا معهد بروكسل، كونسرفاتوار رويال دو بروكسل. هذا أنا بتذكر أنه وصلت عليه أول مرة كان عمري 19 سنة، المباراة الملكة إليزابيث ببلجيكا. أول فترة بالمباراة بتتم هون بصالة المعهد، ولكن هيدا كمان المعهد صرت أنا أعلم فيه هلأ. أنا بحب هالمدينة لأنه تعرفت عليها لما كنت صغير كمان بالعمر، وبنفس الوقت يعني في تراث مرق عليها موزارت، مرق عليها فنانين عظيمين، وبيشعر الواحد أنه مدينة صار فيها عظمة. هالعظمة نحن بحاجة إلى نشعر فيها، نشعر أنه العالم بيقدروا الموسيقى وبيحترموا الفنانين. على بعد خطوات من كونسرفاتوار بروكسل الملكي تقع ساحة لو سابلون التي تشتهر بالتحف ومحال الشوكولا والأنتيكات القديمة. في هذه الساحة سنلتقي سفيرة مملكة البحرين في بلجيكا الدكتور بهية الجشي مباشرة بعد الإعلان. عودة لمتابعة جولتنا في بروكسل التي تصفها الدكتور بهية الجشي سفيرة البحرين في بلجيكا والاتحاد الأوروبي بمدينة الدهشة لأسباب عديدة. في ساحة لو سابلون كان موعدنا معها قبل أن ننطلق سوياً في مشوار عمر معطر بالإنجازات وبرائحة الشوكولا والقهوة والتحف والأنتيكات. يقال إني أنا سفيرة البحرين في بروكسل. أنا في الواقع لست سفيرة في بروكسل فقط، وإنما أيضا سفيرة في الاتحاد الأوروبي. يعني مهمتي هنا لا تتعلق فقط ببلجيكا، وإنما أيضا بالاتحاد الأوروبي بكل أعضاء الدول الأوروبية في البرلمان الأوروبي، وهذا يعطي يعني أمامي مساحة كبيرة للتحرك. أنا أخذت مهمتي كسفيرة ليس كوظيفة، وإنما أخذتها هي كرسالة ومهمة وطنية علي أن أقوم بها بحيث أرقى إلى المستوى اللي لازم أكون فيه. فحاولت أني أنا أغير هذه الصورة النمطية عن البحرين. كوني أنا أيضا امرأة سفيرة هذا أيضا في حد ذاته ساعدني على هذا الموضوع، وحاولت أن أضع البحرين على الخريطة الأوروبية بحضارتها بثقافتها بالفنون اللي فيها بالوضع المرأة، لأنه تقدم المرأة هو من تقدم المجتمع، وهذا الشيء أيضا يؤمن به المجتمع الأوروبي. أنا اليوم لابسة إشارة من فنانة بحرينية شابة ترسم اللوحات على الإشاربات، وأنا كنت حريصة على أني أقدم هدايا من هذا النوع إلى الأصدقاء الأوروبيين لأريهم أن إحنا عندنا مواهب وعندنا إبداع وعندنا نساء يعني في مستوى جميل. سعادة السفيرة تحب الشوكولا الذي يرفع منسوب السعادة، وتحب الأطفال الذين يسعدهم التهام الشوكولا، ومن أجلهم اهتمت بالأسرة والطفولة ودعمت المرأة. سيرتي المهنية في البدء كانت الكلمة. أنا بدأت بالإعلام، كانت بداياتي في الإعلام في الإذاعة وفي الصحافة، وكانت هذه المحطة هي من أجمل وأخصب محطات حياتي. في مسيرتي الإعلامية في الإذاعة كنت أقدم برنامج إذاعي خاص بالمرأة أسبوعياً، أردت من خلاله أن أخرج من إطار البرامج التقليدية التي تقدم للمرأة. استمريت في هذه المسيرة لأضع قضايا المرأة في موضعها الصحيح، وليس يعني أخرجها من إطارها الأنثوي إلى إطارها الإنساني. من
بعد الإعلام انتقلت إلى الطفولة، كنت مسؤولة عن إدارة الطفولة في بدأت، يعني أنا أنشأت الإدارة، وأيضاً أردت أن أضع الطفولة في إطارها الصحيح، أضعها في موضع الاهتمام، لأن الطفولة يعني ما كانت في ذلك الوقت تحظى بالاهتمام اللازم. بعد ما حققت في مجال الطفولة انتقلت إلى السلطة التشريعية، وقضيت في السلطة التشريعية ما يقارب 13 سنة ونصف. في هذه الأثناء أيضاً كنت ضمن فريق الذي عمل مع صاحبة السمو الأميرة سبيكة بنت إبراهيم آل خليفة، الذي عمل معها على تأسيس المجلس الأعلى للمرأة، وهذا كان يعني بالنسبة لي هذه أيضا من المحطات الهامة والكبيرة في حياتي. تعشق الفن والتحف، ومعها يحلو اكتشاف سوق لسابلون، حيث تفترش التحف والأنتيكات القديمة والنادرة الأرض والبسطات في الهواء الطلق، وتنتظر من يفاصل على سعرها ويشتريها بأرخص الأثمان. سابلون هذه عبارة هي عن منطقة الأنتيك أنا بسميها، لأن فيها محبي الأنتيك ممكن يقضون فيها أيام، يعني هذه أيضا أحد معالم بروكس الجميلة. طبعا هني يعني لأنه البيع ما في محلات وما في دكاكين، فيكون في يعني الواحد يستطيع أن يساوم، وهم عارفين هذا الشيء، يعني البياعين عارفين انه المشتري بيساومهم، فيرفعون الاسعار الى ان تنزل انت الى السعر اللي يناسب. ساعات تتوفق، ساعات تضطر تاخذها اذا انت حابب القطعه، تضطر تاخذها بالسعر اللي معروض. انا صراحه من حبي للانتيك بجي دائما الى هالسوق، واشتريت اشياء كثيره منها لدرجه يعني صار عندي مجموعه من الاشياء. بكره بتكونوا موجودين هون؟ كل يوم. بس المارشي عنده 130 سنه. انا عارفه، بس انا عاده بجيكم يوم الاحد، فما كنت عارفه انه طول الاسبوع. بس مش الاحد بيكون اكثر ولا نفس الشيء؟ الاحد يكون البشر اكثر، بس الاكسبوزون دائما نفس الشيء. لازم الواحد يكون عنده شغف الاكتشاف. لما يكون عندك شغف الاكتشاف تكتشفي المحلات الفنية، محلات اللي بتبيع اللوحات الجميلة، الجاليريز الحلوة. بس لازم مثل ما قلت انه يكون عندك هالشغف بانك تمشي في هالشوارع الصغيرة وتكتشفي المحلات المخبأة. انا اعتقد بروكسل رغم انها مدينة صغيرة الا انها انا اسميها مدينة الدهشة ومدينة الاكتشاف. من سوق الأنتيكة الذي يشكل الباعة المغاربة النسبة الأكبر منه، إلى مخرج سينمائي مغربي يصنع سينما تعبر عنه وعن ثوراته العديدة، إنه جواد غالب. كنت كان عايش في المغرب صغير. في المغرب كانت عندنا قناة واحدة، ما كانش فيها عادة يعني مسائل مهمة في هذه القناة هذه، فكنت كنمشي بزاف للسيني كلوب في البلاد اللي تزاديت فيها هي مكناس. وفي هذا السيني كلوب هذا اكتشفت يعني من بين المخرجين يوسف شاهين، السينما المصري، يعني الثقافه المصريه، نجيب محفوظ، طه حسين الى اخره. فهذا المسائل كلها يعني اعطتني واحد الرغبه في الاشتغال في العمل في السينما. رغم كونه عربياً لم يحتج جواد غالب لأن يتغلب على العنصرية، فبروكسل اهتمت بموهبته لا بأصوله. أنا تزاديت في المغرب، ومن بعد البكالوريا ديالي جيت لبلجيكا باش ندرس في جامعة لوفالانوف، ومن بعد الدراسة ديالي ملي كملت بالدبلوم ديالي رجعت للمغرب باش نخدم. درت 7 ديال يعني أفلام قصيرة وبرامج مع التلفزة، ومن بعد جاوني اقتراحات من منتجين من بلجيكا لإنتاج الأفلام ديالي، فرجعت لبلجيكا باش نخدم، ومن 1997 وأنا في بلجيكا. ما
عمري في حياتي عايشت مشكل عنصرية. المركز السينمائي البلجيكي، التلفزة البلجيكية، التلفازات البلجيكية، سينمات قاعات السينما البلجيكية إلى آخره، كلهم كيساندوا العمل ديالي. فمع عمري يعني عايشت هذا المشكل لأنني اندمجت ولأنني كنقوم بعمل ديالي اللي بالنسبة لهم هو عمل يعني في المستوى. قدم جواد غالب حتى اليوم 3 أفلام طويلة عدا القصيرة، وكلها فيها تمرد وثورة. لحد الآن يعني درت 20 وثائقي طويل، جوج ديال الأفلام طويلة وسبعة ديال الأفلام القصيرة. فالأفلام على العموم كتتكلم على الواقع الاجتماعي، فأنا يعني عندي تأثير من كيلوتش اللي يعني تعلمت منه عدد كبير من الأشياء. مادنس أو بالفرنسية ساتوغي دلا فولي أو مزرعة الجنون، فهو فيلم كيتكلم على واحد 3 ديال البنات إخوة كانوا عايشين في مزرعة والأب ديالهم سد عليهم في المزرعة، يعني ما كيخليهمش يخرجوا للخارج. فالبنات يعني تاروا، قاموا بثورة داخل المزرعة ضد هذا الأب اللي كيسيطر عليهم الديكتاتوري. متمردة هو موضوع واقعي بالنسبة للشابة مغربية اللي غادي تهاجر المغرب لان ما عندهاش عمل في المغرب، لان الحياه ديالها ماشي هي هذيك، فغادي تجي لبلجيكا باش تخدم في واحد المزرعه، الا ان العمل في بلجيكا يعني ما عندهاش داكشي اللي كانت كتوقعوا. فكاين الاستغلال في المزرعه وكاين ناس اخرين كيعملوا في هذه المزرعه هذه ولكن ما كيتكلموش على الحقوق ديالهم. فهاد الشابة هادي غادي تقوم ب يعني التمرد، غتقوم بثوره في هذه المزرعه هذه باش تاخذ الحقوق ديال الناس اللي خدامين في المزرعه. ما بين الافلام الاخرى كاين فيلم دامد اوف ذا سي، ملعون البحر، هو فيلم كيتكلم على استغلال يعني الصيادين الصغار في المغرب، الصيادين الصغار بصيادين كبار، ولكن الفيلم كيتكلم بالخصوص على واحد المرأة سميتها غزلان اللي بغى تخرج تصيد مع الرجال، إلا أن القانون في المغرب كيمنع المرأة باش تخرج تصيد. ولكن من بعد ما الفيلم ترشح اليوروبيان اكاديمي اووردز وكذلك الجائزه الكبرى، من بعد الجائزه الكبرى اللي خديناها في مونتي كارلو من يد الامير البير، المغرب بدل القانون ديالو وحاليا المراه يعني يمكن لها تخرج تصيد مع الرجال. هو ابن راقصه، وقدم شريطاً سينمائياً بعنوان عندما كان العرب يرقصون، نجح أن يقطف جوائز عديدة. الأهل ديالي، الوالد والأم والأب ديالي شجعوني بزاف، لأنهم يعني الأم ديالي كانت كترقص كذلك. فمثلاً في الفيلم ديال When Arabs Danced الأب ديالي والأم ديالي كيتدخلوا في الفيلم، كيتكلموا في الفيلم يعني على شحال هادي، على الماضي كيفاش كان وكيفاش ولا اليوم، والأم ديالي كذلك بالنسبة للرقص واليوم المشاكل اللي كاينة إلى آخره. والرقص بالنسبة لي هو يعني تعبير أكثر من الفن، ولكن تعبير عن الحرية، حرية الجسد، حرية التعبير، حرية التفكير، فهذا مهم بالنسبة لي. لبروكسل التي ساهمت في إطلاق موهبة جواد غالب الفنية مكانة كبيرة في قلبه. كل مرة كندخل لبروكسل كنبغي نبوس الأرض ديال بروكسل، لأن بروكسل بالنسبة لي ماشي غير بلاد، بروكسل هي الناس ديال بروكسل. هنا بروكسل يعني كاين واحد العلاقة مع الناس اللي هي حميمية، فبالنسبة لي هذه أهم حاجة بالنسبة لي في بروكسل. في بروكسل كنلقى الراحة ديالي، الراحة للعمل، الراحة باش نتسارى، باش يعني بروكسل كاين بزاف ديال الحوايج
اللي يمكننا نشوفوها، كاين كذلك الثقافة، كاين قاعة السينما، كاين المقاهي، كاين المتاحف، فكاين واحد العدد من المسائل اللي كتميز بروكسل على باقي بلدان العالم. جواد غالب أدار كثيراً من الممثلين في أفلامه السينمائية، أما كولين تراد فتحول الحفلات التي تنظمها أفلاماً سينمائية بديكورات ضخمة وبممثلين يجسدون شخصيات تاريخية في أرقى قصور العاصمة البلجيكية. انتظرونا بعد الفاصل الإعلاني لنتنكر معاً وندخل إحدى حفلاتها. الآن أمام أكبر قصر عدل في العالم الذي شيده الملك ليوبولد الثاني عام 1866 وكلف بناؤه نحو 50 مليون فرنكا. قصر العدل في بروكسل هو من أهم المعالم التي تدل على ثقافة البذخ التي كان ينتهجها ملوك بلجيكا في ذلك الزمان. هذا البذخ تعتمده أيضاً ضيفتنا كورين تراد الإيفنت بلانر التي لا تختار سوى أشهر القصور والمباني مكاناً لاحتفالاتها الضخمة. نحن هلأ على البلاس بولارت، أنا جبتكم على هالبلاس لأنه كتير مشهورة. أول شيء مشهورة لأنه عندها وراء amazing view، بتشوفوا اللو سيتي. هالزيحة كمان كتير مشهورة لأنه عندكم هون على اليمين قصر العدل، هو أكبر قصر عدل بالعالم. القصر وين أنا بعمل كل سهراتي، هو هالقصر كان لعائلة البرنس دو ميراد، هو عائلة كتير مشهورة هون. باعوا هالقصر للكلوب كتير مشهور هون اسمه السيركل دو لورين. إذا بدكم فينا ننتقل ونروح نشوفه. نحن الآن في قصر أمراء دو ميراد، حيث تنظم كورين حفلات تشبه أفلاماً سينمائية كما سبق أن ذكرنا، وغالباً ما تستوحي موضوعاتها وديكوراتها من أفلام الكرتون الشهيرة مثل ملكة الثلج. وقت حضر سهرة أول شيء بعمله بنقي موضوع واسم للسهرة، وبعدين بعمل كل شيء ترانسفورميشن للسهرة لاحق هالموضوع. يعني إذا بدكم فيني خبركم كيف عملت ترانسفورميشن لهالقصر. وقت عملت سنو كوين بلشت من برا، لأن أهم شيء بلشي من برا، كل البناية ضويتها أزرق، كنت حاطة شجرة ثلج بالنص، وأول ما تفوتي حطيت كينغ غاردز لبستهم مثل أيام الزمان من فوق لتحت أبيض، كانوا مسكين سيوف، ومرقت الناس تحت السيوف. يعني بهمني أنه يفوتوا بفيلم، يحسوا حالهم عم يسافروا وعم يحلموا معي. الشوكولا التي تشتهر بصناعتها بروكسل هي التي شجعتها على ترك عالم المال الذي درسته في فرنسا لتغرق في عالم أكثر سحراً وبريقاً ونكهة. صار لي 10 سنين ببروكسل، ووقت وصلت على بروكسل طلع عبالي أعمل إيفنت بلانر. عمل درسي بالفاينانس بس كنت جاي عبالي غير، وبحب كل شيء ديكوريشن، كنت جاي عبالي غير وقررت صرت إيفنت بلانر. شو هو الإيفنت بلانر؟ شخص بيعمل سهرات، بس أنا العشاء لإلي بده يصير سهرة والسهرة تصير إيفنت. بحب كل شيء سبكتاكولر وأميزينج. الإيفنت بلانر لازم يعمل إشياء أميزينج مش عشاء تراديشنال. بعدين بيهتم بكل شيء من الأول للآخر، بيهتم بالديكوريشن، بيهتم بالستاب تبع الطاولات، هيدا أهم شيء. كل شيء لازم يلحق موضوع السهرة. هلا نحن هون لإلي بأحلى محل شوكولا بكل بلجيكا. وقت اكتشفت هالمحل طلع عبالي صير ايفنت بلانر، لأنه كيف عارضين الشوكولا مثل الجويلري.
بعرف كثير ناس كنت ببلجيكا، قررت اعمل معرض وجيب الجولري اكسسوارز من لبنان، لانه الديزاينر اللبنانيه كثير شاطرين بالاكسسوارز. وحاول هالمعرض عملت البيفيات، عملت هالستايل يعني كله بيفيز كبار. وبين الناس اللي اجوا، لان اجا كثير ناس، كان في مانجر اوتيل كثير مشهور هون ببروكسل، هو شجعني قال لي البيفيات اللي عملتيهم انيوجوال، لازم تعملي تظبطي لي البيفي البريكفاست بالاوتيل. سو هيك بلشت. هيدا المانكن بيس اكيد بتعرفوا، مشهور كثير هون ببروكسل، شخص صغير وبينحطوه دائما، بحبوا كثير يعملوا سكالتشر. هلا انا طلع لي الاي دي اعمل لسهره تاريخيه انجل صغير لكل شخص، دونك شفتوا باخذ هيك كل الاي ديز. مع كورين تراد نختم جولتنا في الجراند بلاس، اشهر معلم في بروكسل، لما تحتويه هذه الساحه من ابداعات معماريه كثيره، مثل مبنى البلدية وبيت الملك الذي بني على أساسات متجر لبيع الخبز ويعرف اليوم باسم متحف المدينة الرئيسي، إضافة إلى مبنى سكنه فيكتور هوغو ويحمل اسم الحمامة وتحول اليوم متجراً لبيع الشوكولا. نحن هلأ على الجراند بلاس، هي أحلى ساحة ببروكسل، ورانا في البلدية تبع بروكسل. هلأ نحن اليوم كتير شنصنا لأنه تعس بيطير العقل، كله شمس. وقت جيت أنا على بروكسل كان شتى وعتمة. أنا تركت لبنان كان عمري 5 سنين، وعشت بباريس ودرست بباريس، وبعدين وقت تجوزت تركت للبنان، عشت 2 سنين ولحقت جوزي، رجعت على باريس وبحرين، وبعد من 10 سنين جيت على بروكسل لأنه عينوه هون ببروكسل. هلا كان كثير صعب بالاول لإلي، لانه وصلت كان 3 اشهر شتاء وبرد، وجوزي قال لي لازم تنزلي على البلد، ما معقول بروكسل كثير حلوه، انزلي على البلد وشوفي شو رح تحبيها. سو بلشت اتمشى بالبلد، قالوا لي اول شيء تعي على الجراند بلاس. وقت وصلت لهون حسيت حالي عم برجع بعيش. ختام مشوارنا مع كورين تراد كان مسكاً وجمالاً خالصاً في إحدى أجمل ساحات العالم. وبالجمال نختم أيضاً حلقتنا مع ضيفنا الأخير طبيب التجميل السوري مازن الجابري. نحن هون قدام المستشفى اللي بشتغل فيه، هذا المستشفى جديد وهو من أكبر مشافي الخاصة في بلجيكا، فيه بحدود 550 سرير، 24 غرفة عمليات. بالحقيقة أي طبيب بتمنى بيشتهي يشتغل بهذا المستشفى اللي بيقدم فيه كل الخدمات بأعلى التقنيات بأكامل الإمكانيات وبظروف حياتية هائلة كتير. خلينا ندخل لجوا، راح أفرجيكم شوي على المشفى وبنحكي على رواق في مكتبي إذا حبيتوا. تفضلوا. أنا جراح، درست طب في بلجيكا وتخصصت في بلجيكا، وأثناء اختصاصي شفت مهنة جراحة التجميل وحبيتها كتير. فبالحقيقة وقت خلصت دراسة الطب ما كنت بشوف حالي غير أنه جراح. المحل اللي بحس على حالي فيه أنا مرتاح هو غرفة العمليات. فبلشت عملت جراحة، وأثناء اختصاصي بالجراحة اكتشفت جراحة تجميل مشهورة كانت بتجي لعنا على المستشفى وبتعمل إعادة تصنيع. كنا أنا كنت في مركز جراحة أورام، وكانوا يعملوا استئصال الثدي بسبب أورام الثدي، وشفتها بتعمل تصنيع ثدي أو أجزاء من الثدي، وكان بالنسبة لي اكتشاف هائل. وقت شفتها اعتبرت حالي أنه هذا الاختصاص اللي بريد أعمل. الفكرة هي أنه هل هذا ضروري مو ضروري؟ بالحقيقة أغلب الأوقات إذا كان الشخص عنده
مشكلة بشخصيته، وكل ما بيشوف حاله بالمراية بيقول لحاله أنا ماني منيح، ماني مرتاح إلى آخره. فبهالحالة الجراحة التجميلية البحتي بتقدم له شيء، رح تقدم له شيء. طبيبنا تربطه بالطب جينات وراثية، وببروكسل علاقة قديمة جدا. بالحقيقة أنا عندي جد من طرف أمي كان استثنائي، لأنه بالحقيقة كان متقدم كتير على زمنه، وقت بناته صاروا صبايا ودرسوا وخلصوا ما يسمى البكالوريا في بلدنا، فبعتهم تنتينتهم لأوروبا. أمي وخالتي أخذوا السفينة من بيروت لمرسيليا ومنها لبلجيكا، وأمي وخالتي درسوا في بلجيكا في الجامعة. فهذا كان رابطي في بلجيكا، وبشكل طبيعي وقت أنا وصلت لعمر أدرس في الجامعة تلقائياً جيت لبلجيكا. وبالحقيقة أنا خالتي مقيمة في بلجيكا من سنوات كثيرة، فرحت لمكان في إلي فيه حدا. الشغف بطب التجميل تحديداً بدأ اكتشافاً وتحول فلسفة، وظل وسيبقى عملاً إنسانياً أولاً وأخيراً. الشيء الكويس إنه نحن ممكن نساعد المرضى ونخدم المرضى ونغير شيء بالمرضى ونغير حياة المرضى. هلأ جراحة التجميل فيها اسم كتير من هذا الموضوع. ليش؟ لأنه طبعاً في أنواع من التجميل ناس ما بختر لها غير التجميل البحت اللي هو تغيير الشكل، بس القسم الأساسي من جراحة التجميل هو إصلاح التشوهات، إن كانت تشوهات خلقية أو كانت تشوهات مكتسبة مثل الحوادث، مثل الحروق، مثل أي شيء، أو تشوهات اللي بتنجم عن أورام واستئصال أورام إلى آخره. فهذا الاسم اللي هو فيه بالحقيقة إبداع من الجراح، لأنه كل مرة بده يلاقي حل مناسب للشخص المناسب. مع طبيب التجميل الذي يحاول المحافظة على المظهر الطبيعي لمرضاه، سننطلق إلى مكان يختصر جمال الطبيعة بأبهى صورة. معه نزور غابة في قلب العاصمة، وما أكثرها الغابات التي تتوسط بروكسل وتطرزها. بروكسل بالحقيقة هي من العواصم الخضرة كثير، في خضار بالشوارع، في شجر بالشوارع، فبالحقيقة في متعة أنه واحد يكون بهالمدينة، وهي المدينة تعني لي كتير. أنا بالنسبة لي عشت فيها زمان من ناحية، بس هي فيها كل العناصر اللي أنا بتخليني سعيد فيها. هي عاصمة وفيها كل مقومات العاصمة، من أبنية، من خدمات، من نشاطات، نشاطات ثقافية، وبنفس الوقت هي بحجم كتير مقبول، الحركة فيها سهلة، عجقة السير نسبياً قليلة، وهذا بيخلي الحياة فيها فعلاً متعة. أنا من الشيء اللي بحبه بحياتي هو التاريخ، واللي شيء بحبه بحياتي هو الآثار. فأنا وقت كنت في سوريا درت كثير في سوريا، بعرف الغالبة العظمى من المناطق الأثرية في سوريا، وهذا من أصلي. بس كمان هذا بحس إنه هون بلدي، لأنه أنا عشت فيه وتعلمت على عادات وتقاليدهم، تعلمت على الحياة اليومية فيها، وحبيت فيها كمان احترام الدولة للمواطن، وبشعر في حالي كمواطن زي أي مواطن آخر، وهذا الشيء كتير مهم بالنسبة لأي إنسان بيعيش في بلد. رحلتنا إلى مدينة بروكسل ووجوهها المضيئة انتهت، أما مشوارنا إلى مدينة أخرى مسكونة بالنجاحات العربية فيبدأ الآن. انتظرونا في الأسبوع المقبل، وإلى اللقاء.